كحس تاريخ زحالفو عسر كنقد فلتات نزي صعبو حلفنا يكبرت سنة حابن نقحتي يخبطو سواي زدحن بويا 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 نود الدر بويا بصف فلتات تاريخ زشيشايا كمي صنحكم كبرات تخاتلتي مدب وددر تاريخاو فلتات بويا امبار كم زخت كتاتلو صنحكم كابز حلف سلسته مدرخات كودادر زقني 12 تودادرتي نعوم مفلالي تخايدلهم ابز ناي كالاي مدرخ ناي مزازم وددر كساتو فيهم باريت ودادرتنا مدرخ كعدمه ولدت حدقه ب15 نطبي كابا هغراو معرفو نفرتي بصواع إسياس هايلو ب16 نطبي كاب هاغراو كونفدريشن سرعتኛታት ኤርትራ ዮርዳኖስ ተስፋ ሚካኤል ب15 ነጥቢ ካብ ጨንፈር መጓዓዝያ ምድሪ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ አሚር ዑስማን ب14 ነጥቢ ካብ በዓል መዚ ወደብ ምጽዋዕ እንኳን ካልኣይ መድረኽ ሰላም ኣብጽሐኩም ወሊት ከመይ ረኺብከ ዝዓወትካ ጽቡቕ ሞ ናብ ሕቶታት ካብል ከብል ተቐዳም ምድምሳስ ናደው እዝን ድሒሩን ኣዋርሕ ዝቐጸለ ሓያል ምርብራብን ምስራዕ ደርግን ዓለምን ዘጋህዱ ሓቂ እንታይ ነይሩ? መጀመርታ ስርዓት ናደው እዝ ምስተደምሰሰ ነቲ ዝነበረ ሓያል ናይ ኣፍሪቃ ጎብለል ዝበሃል ዝነበረ ምስ ሙሉእ ኣጽዋራቱ ኣኽቢቢ እዩ ዝቕጥቅጦ ማለት እዩ። ስርዓት ደርጊ ከዓ እቲ ኣዝዩ ሓያል ዝብሎ ዝነበረ ዝኣምኖ ዝነበረ ኣብቲ ግንባር ወይ ከዓ ኣብ ውቃው እዝ ኣብ ናደው እዝ ሕቁ ምስ ኣጽዋራቱን ገለመሊን ኣብኡ ስለዚ ተደረዓመ ፍሉይ ህዝባዊ ግንባር ከዓ ብፍሉይ ኣጽዋር ዓጢቕዎ ዘይፍለጦም 130 122 ተወንጫፊ 21 ብርሻሻት ስለዘማረኸ በዚ ምኽንያት እዚ ከዓ زي أخي لا أي ملس تعمل سير خبكيان لها وليت سرحت مدمساس نادو إز سرعة درج نصورة إيرترا كسعر زنبرو حلمي زبننا ناتنت إيرترا زي ترف مخانون عالم زج هذا سرحتيو نيرو مالتي راي إسياس زرع على نتبي حسكا خنا بزي كلا يمدرخ بتصح كازلها انتهي مستر عوتك أنا كابتوتي بليت أي كم كن ما بليت كله خاجنا ما بليت نعقد عمل عدل كون غير بر نعدل ينبر ولا حنت استدال خلوا ولا نجر قليل أنا مع رسبي مع رخلهم تدالي بحن ساديكم مصنعكم لك هم بحن ساديكم مصنعكم نو أفتزم السوون نورو ملالسهم ولا أفت كل نجاراتهم سي صبوق مدلوات كم زجورس عم بيبين يا ريم مالتي كافت ملستاتهم الجزء قدامي تحتهم ملس كان يركضوا ولا هو ملس كان يركض مهما صبوق عدل تقول الكذا حتى امين ثانك يو دحرس الرحيت مدمساس ازنادو بزح كبابيتات تግራይ ካብ ቁጽጽር ሰራዊት ደርግ ሓራ ዝኾነሉ ምኽንያት እንታይ ነይሩ? اوكي دحري افت اب بتي مدمساس نادوز اب كبيت ربشا سلازنبره سرع الدرك نخلو بحفشا كي ما كابيتات ايرترا خال كي لحن انتنا خعقتيلو كم كابي ايثيوبيا خبزن تبلن زلا خبوتاتات سلازغا عزوي حاره خوين مالتي مولو ملسي لكعيو سرع الدرج بسرحة مدمساس نادو إز وردو رعدن تصفى مغراتن كاب تقراين معرابي إثيوبيان زنبرة كفلات سراويت بهتص ناب إيرترا سلازة توئي مصبوع عدل كوين يوردانوس أبوان هاتي هاي لسلاسي إثيوبيا تقع معرابيان حيلتات يانيرا بشعين شعات 174 سرعات هاي لسلاسي بهزباون عبيد عاليو درج أب سلطان أب زمت قالو زمدنا إثيوبيا مسينا يدنبه تصقع وسيلو مس حبرة سوفيت مولو ملسي ناب دنبه حبرة سوفيت يتصقعو كم وصيتو غا حبرة سوفيت نتي بمتكعتات ثورة إيرتران مس صومال بزكايد زنبره كيناتن وتادرا عاقمو تداخيمو سلا زنبره سرعات درج نمطنخار غزيف وتادراو حاجز كتو حزلو جميرا مال أمير
هراي حطوها دحر السرحيت فنقلن نمعقاو ዝተኻየደ ሓያል ምርብራብን ዓቕሚ ጸላኢ ተዳኺሙ ሓርነት መላእ ኤርትራ ከም ዝረጋገጽ ርኡይ ምስኮነ ካብ ክፍላ ለካቲት 1991 ጀሚሩ ህዝባዊ ግንባር ዝተተሓሓዞ ወፍሪ መን ነበረ? أي جنبار جندان جنبار دكام حارة أي ملس كيان لها كاب كفلا لكاتي شعين شعتمي تنتيس عن حدن دحر السرحي تفنكلهم علتي هزباو جنبار استحاز وفر دنكلي نيرو راي ولدت دحر متقعت الشرن محرار كتما الشر عند السلاسي في شعين شعتمي تن 88 مالتي سرع الدر كامل تجراي لقيقو حيلو خطنا آخر زمرة صوبتا أبي نيرو أبي إرترا مالتي السوخاء دحري 89 شمتنا يكونن حرا مسوس شرع مستوقع بملو حرا يكونو تجراي مالتي أجي تي حيلناي تجراي بزح سلادي تقدسلو ترجي ناب إرترا يو حيلو زغورو مالتي ونياتو ናይ ህዝባዊ ግንባር ሓይሊ ዝበርትዐት ዝሓየለ ሞኸኣ ዝበዝሐ ክፋል ናይ ኤርትራ ሒዝዎ ስለ ዝተቆጻጺርዎ ስለ ዝነበረ በዚ ምኽንያት ከዓ ኣብ ግንባር ናይ ኣብ ትግራይ ዝነበረስ ብዙሕ ሓይ ተገደሰሉን ማለት እዩ ክልተ ነጥቢ ወሲድካ ኣለኻ ወልዲት ምኽንያቱ እቲ ስርዓት ደርጊ ሓይሉ ከጠናኽር ዝመረፆ ቦታ ኣብ ክልተ ቦታ እዩ ነይሩ ንሱ ከዓ ኣብ ኤርትራን ኣብ ማእኸል ኢትዮጵያን እዩ ነይሩ تاب إيرترا سل زبالكايا كنت وصلت كله خناتها مالتي إسياس مدمساس إزنادو أب سورة إيرترا زومسو تلواتاتن زنور أقداس النتن زرزر أوكي هذا بوتهدروا عام فلي ميكانيزد أزي قول بيتو تخص عقمو يعبي مالتي جين كلاي بتلواناتو كأغردت تسني بارنتو حراوتي نعلم كأن سنة إيرترا دي تعرف مخانو أفليتو كنا باستراتيجية متقعد تخم تساقرة كم مدرخ جالانت كا أخ إيلو مالتي كتسلا جها عندك عزيزي قبل التخمز اللور راقيت هرا سلسة نتبي وسيد كاللغا إسياس تزنبورو تلوان أقداسنتن انتايو قداماي سرع الدر كباركا تغلالا تتصريقو كالاي هزباو سراويت نسحل مسمينا وبحرن قولاقول سمهارن زراخب سفيح بوتاتات قوطات راخي إلوه كومون سالساي نسرحي تفنكل زرحو عبي استراتيجياوي أقداسنت نيروو مكت رايوردانوس فرموكو عزيها مدري إخت سرحي انتاي عين التشكركرتي تملكي ويتخيلوا ما مقدم اوكي انا كا حنت مكينه دري رودنا حنت مكينه دري قالت مكاينك اي فتن كونني ليمبر قالن هوني قلنا بحنتي اختلاميتك سلاذا حنتي اختخالي وانا تعنتي خلا قربك بجاكا مزوارك انتاي عين التشكركرتي تمحضروا موتور سايكل الو بعدين خاف من تشكركرت مالتي كم كلنا ترينا زها تمام كدين أبكينات الساتفة صندوق قدست اللي بحاجة هذا حلا الرأي تشكركرتنا أبكينات أبقمت تأتي أزا حتى أكيد هاي هزباو سراويت كدم سرحيت فنكل أبز نبر أواره مسكرت مريت مبرقاو جنبار أبز مساسل بوتاتات صعوق وتهدراو لممدات يكايدو له أبز نبر جزء أنت عينت لممدات كايدو التي نشتي كوجاتات زنبورو أب مريت زنبرس أب بحسب زنبرس مريت فترة جميو كان حتى كل كده أبز سكرين جزء خندة تتقوم كله
ስልታዊ ልምምድ የካሄድ ነይሩ تعليم ጠንካራ የካሄድ ነትጎላጉል መሲሉስ ኣብ ቅርጽ መሬት ኣብ ፍጻኻፍ ስኖ ነይሩ ሓደ ነጥብ ወሲድ ከለኺ ኣጋር ሰራዊት ምስ ታንክን ከበድቲ ኣጽዋርን ተዋሃሂዱ ዘጥቃዓሉ ስልቲ ውግእ ዝተፈላለዩ ትምህርቲ ኣጽዋርን ልምምዳት ተኽስን ዘጠቃለለ እዩ እቲ ዝተኻየደ ልምምዳት ማለት እዩ ኣሚር ካብዚ ኣርእስቲ ወፃእሲ ሓንቲ ትገርመን ነገር ኣላ ዕድል ካብ ረኸብኩስ ክሓተካ ነዛ ብድሕረይ ዘላ መርከብ መብራህቲ ወሊዓ ዘላ ንዓ ምስ ረኣኹ እንደዘክር እየ መራኽብሲ ኩሉ ግዜ ብቅድሚት ሽልሕ ዝበለ ጥራይ ኮይኑ ዝስራሓ ርቡዕ ኩርናዕ መርከብ ወይ ከባብ መርከብ ገለስ የላ እንተኾይኑ ብቅድሚት ሸሊሕ ዝኸውን ኣብ ወደብ ስለ ትሰርሕ ምናልባት ስፔሻሊ ኣብቲ ማዕበል ዝመፀን ብኡ ኣንፈት ናይ ቅድሚተን ኣንፈት እንዲንሱ ነቲ ናይ ማዕበል ንምፅዋር ካብ ሓደ ሬክታንጉላር ዝኸውን ከምዚ ስፍሕ ዝበለ ቀጢን ቅርፂ ዘለዎ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ብናተይ መግለፂ እቲ ፕሮፐር ተዘንቀሳቐስ ኣካልካ ብድሕሪት ናይ ጮንጎ ኣይኸይን ማለት እዩ ጽቡቕቲ እሞ ሽላሕ ኣቢልካ ዲኻ ተዳሊኻ ዘለኻ ምክንያቱ ቡርታዓት ተወዳደርቲ ኢኹም ኣብዚ ዘለኹም ማዕበል ዝመፀካ ተዳሊኻ ኢኻ ዘለኻ ሕራይ ድሕሪ ስርሒት ምድምሳስ ናደው እዝ ስርዓት ደርግ ናይ እዋን ሓደጋ ድንጋገን ኣዋጅ ክተትን ኣብ ዘውፅኣሉ ዘካየዶ ወተሃደራዊ ምንቅስቃሳት እንታይ ነይሩ ከምዛ ዝገለጽካለይ ናይ ተኣሽም ጌርካ ኢኻ ትገልጸለይ ልክዕ ዕለት 31 ናይቲ መጋቢት ድሕሪ ናደው እዝ ናይ ድንጋገ ኣዋጅ ኩሉ ናብ ቅድመ ኺናት ናብ ዝብል ብዙሕ ወተሃደራት ንዓውዲ ኺናት ክሳብ 90,000 ኣውፅሒዎ ኣውኻ ስፔሻሊ ብዙሓት ዝተዓለሙ ወተሃደራት ካብ ዝተፈላለየ መሬት ኢትዮጵያ ናብ ኤርትራ የእቲ ማለት ኣጆ ጽቡቕ ኣጆ ሕራይ ሓንቲ ነጥብ ወሲድካ ኣለኻ ኣሚር እቲ ስርዓት ደርግ ዘካየዶ ወተሃደራዊ ምንቅስቃሳት እንድሕር ሪኢና ብዝተፈላለየ ምክንያት ካብ ሰራዊት ተፋንዮም ዝነበሩ ኣባላት ምድብ ሰራዊት ይኹን ብሄራዊ ኣገልግሎት ናብ ሰራዊት ከም ዝምለሱ ገይሩ ኣብ ታዕሊም ዝነበሩ ሓደስቲ ወተሃደራት ኣብ ሓፂር ግዜ ታዕሊሞም ወዲኦም ኣብ ቅድመ ግንባር ከም ዝስለፉ ገይሩ ከምኡውን ምስ መንግስቲ ሶማል ስምምዕ ሰላም ብምፍራም ዓብ ክፋል ናይቲ ኣብ ምብራቕ ኢትዮጵያ ዝነበረ ሰራዊቱ ናብ ኤርትራ ኣግዒዙ ማለት እዩ ወሊት ሳልሳይ ዙርያ ናይ ሕቶታት በፂሕና እሺ ኣረ ኣብ ፈለማ 1989 ህዝባዊ ሰራዊት ኣተኩርኡ ናብ ምብራቃዊ ጎላጉል ወይ ሰምሃር ከቕንዕ ዝደረኸ ምዕባለ እንታይ ነይሩ ንስርሒት ፈንቅል ምጥቃዕ ማለት እዩ ናብቲ ጎላጉል ዓዲ ዕለ ግንባር ከንቴባይ ዝነበረ ብስልያዊ ኣጽኒዑ ንፈንቅል ምጥቃዕ እዩ ብሓፈሻ ከምኡውን ኣብ 89 ኣብ ኢትዮጵያ ኣትዩ ንስርዓት ደርጊ ኣቓልቡን ኣድህቡን ወይ ሚዛን ሓይሉ ንምድኻም ዊን ዝገበሮ ዝሓንፀጾ ነይርዎ ማለት እዩ እቲ ቀዳማይ ግን ድሕሪ 89 እትጎላጉል እቲ ቀዳማይ ኣብኡ ዝገበሮ ስልታዊ መጽናዕቲ ናይ ፈንቅል ማለት እዩ ኣይ መለስካያን እቲ ህዝባዊ ሰራዊት ኣተኩርኡ ናብ ምብራቃዊ ጎላጉል ወይ ድማ ናብ ሰምሃር ከቕንዕ ዝደረኾ ምዕባለ በቲ ን10 ዓመታት ዝተኻየደ ነዊሕ ናይ ምርብራብ ኪናት ዝሰለቦ ዝተፈላለየ ከበድቲ ኣጽዋር ናይ ተኽሲ ጉልበት ኣዕብዩ ልዑል ምልከት ናይ መካናይዝድ ውግእ ኣጥርዩ ነቢሩ ህዝባዊ ሰራዊት ማለት እዩ ንፈለማ ግዜ ጸረ ታንክ ሚሳይላት ብምሽማት ጸረ ታንክ ኣሃዱ ኣብ ዝተደረበሉ ድማ ንጸላኢ ኣብ ዝኾነ ቦታ ገጢሙ ክስዕሮ ከም ዝኽእል ርእሰ ምትእምማኑ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሑ ብምንባሩ እዩ ማለት ኢሳያስ ካብ 1977 ክሳብ 1978 ኣብ ዝነበረ መድረኽ ሰውራ ኤርትራ ኣብ ከመይ ኩነታት እዩ ነይሩ 77 ክሳብ 78
استراتيجيو مزلاق نيرو اسكي حسب عبد الله كونتات نيرو مدرك سورة إرترا مدرك جالنت نو كاب قاعد سناب نعي حنت غزي تراخا كتملس لي حجي 3 4 غزي كنا وشت حسب باب تا غزي كنا رايا يراك مكلخال اي ملس كان اب شحن 977 حساب 78 اب زنبره مدرخ سورة إرترا اب مدرخ استراتيجياوي متقعتي اتيو زبزح كفال إرترا تقصاصيرو نيرو مالس يوردانوس ህዝባዊ ሰራዊት ነቲ ተኸቢቡ ዝነበረ ሰራዊት ደርግ ምስ ማእከል ኢትዮጵያ ዝራኸብሉ ዝነበረ እንኮ መስመር ንምስንኻል ካብ ፈለማ መጋቢት 1990 ጀሚሩ ካብ ክልተ ከባቢ ማይ ውዑይን ዓድሮሶን ብናይ 130 ሚሊ መዳፍዕ ቀጻሊ ደብዳባት አካይዱ ነይሩ። እዚ እንኮ መራኸቢ መስመር ጸላኢ አበይ ነይሩ? ደጎል አይ መለስኪያን مجلس عند حركينو قرب زيادة نقول سخ التوابع مثلا هذي أجنحة حنت ملص عينس لازنا برتة قرب ما بقى سخاي بكنيرة بس موجو عزيات التأساس رأي لكنيرة مهنا تعملسي معروفة نفرت أسمرة أمير أبشرن شعتن 280 شعتن دحرتي أبقول أقول سمهار استخايد ووج بتزامدي بهدأت يا حل تحليفة أبتا عمت استخايلو عبيت وقعت ولا أينبرو استفصمو أقدست فصاميتات ግን ነይሮም ካብዞም ፍጻሜታት ክልተ ተቀስ ኣብ 89 አደ ዕልዋ ማይ ስርዓት ደርግ ነይሩ ጽቡቅ ኦኬ تعالوا برهب الناس በዕልዋ ናይ ስርዓት ደርግ ነይሩ ንሱ ኣይተዓወቱን ማኦም እቶም ኣብኡ መራሕቲ ዝነበሩ ቀቲልዎም ሓደ ኦኬ ክልተ ነጥቢ ወሲድካ ኣለኻ ኣሚር ምክንያቱ ክልተ ፍጻሜታት ጠቅስ ትብል ነራ ሓንቲ ፍጻሜታት ጠቅስካ ነርካ ግን ካብቶም ዝተፈጸሙ ኣገደስቲ ፍጻሜታት እንድሕር ዘርዚርና ቀዳማይ ብመንጎኝነት ፕሬዚደንት ኣሜሪካ ነበር ጂሚ ካርተር ኣብ አትላንታ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ መንጎ ወከልቲ ህዝባዊ ግንባርን ስርዓት ደርግን ንፈለማ ግዜ ቀጥታዊ ርክብ ክካየድ ጀሚሩ ካልኣይ ኣብ ልዕሊ መራሒ ስርዓት ደርግ መንግስቱ ሃይለማርያም ዕልዋ መንግስቲ ተፈቲኑ ሳልሳይ ህዝባዊ ሰራዊት ምስ ግንባር ሓርነት ዓፋር ብምትሕብባር ኣብ ጅቡቲ ምብራቅ ኢትዮጵያ መጥቃዕቲ ፈጺሙ ራብዓይ ከዓ ህዝባዊ ሰራዊት ምስ ግንባር ሓርነት ኦሮሞ ብምውህሃድ ኣብ ምብራቅ ኢትዮጵያ ክፍለ ሃገር ወለጋ ኣብ ኣሶሳን ከባቢኣን ብኣጋርን ብመካናይዝድን ሓይልታቱ ብርቱዕ መጥቃዕቲ ፈኒዩ ማለት ወልዲት ናይ መወዳእታ ሕቶ ኸ ኦኬ አረ ከመይ ተዳሊኻ ኣላ ከም ቀደሙ ማለት كم قدمو اجي تنطفات حوزه صنح كادها هو مو كم درجه هذا ماشي نعم كازم ثلاث عوتات تخون ديها ولا نري دحان نري مودات حتى خبر سرعه درك ግንባር ጊንዳ አፍሪሱ ናብ ወደብ ምጽዋዕ ንኽምለስ ኣብ ዝተኻየደ ኣዋርሕ ዝወሰደ ምርብራብ ብወገን ህዝባዊ ሰራዊት ክንደይ ዝኣኽሉ ስዋኣት ተኸፊሎም أستا 3000 يزبل ملو ملسي تابلسي أسات 3000 زخونو سواءات تخفيلهم مالتي إسياس همود أتحطقه سخاخة تحقس كاري خازل لها ولا تهانتيها كله كبزو ددرتو وصم هلاوكاس الماسن همود أتحطقه تودي أزل أزود الدر نودي مهلاونا تدفعنا قليته له سنبت مساقم علينا سنبت بتلفزيون مسانا لها توادر يا مالتي كوفي الكات كتاتلا خلخاس مستم بصوتك ناي وددر كمزي
ኣብ ዝኾነ እንተ ብኩዕሶ እንተ ብጌም ገለ ከምዚ ህልቕ ናይ ውድድር ኣለካ ዶ? ኣይ ድሓነ ኩዕሶ ካብዚ ናይ ካልእ ኸ ድሓነ ህልኽ ገለ መረሳ ብዙሕ የብለይ ህልኸኛ ሰብ ኣይኮንካ ድሓነ ቁፅርሳት ከትሕዝ ዲኻ ብዙሕ ኣይኮንኩን ድሓን ንሪኦ ዳ እምበር ትሪኦ ምኸንፍትነካ በ ማዕርኽ እንደይ ምዃንካ ኣብ ስርሒት ፈንቅል ዝተሳተፋ ኣህዱታት ህዝባዊ ሰራዊት መነመን ነይረን? ስርሒት ፈንቅል ተሳተፋ ክፍለ ሰራዊት 7 30 ብርጌራት፣ ክፍለ ሰራዊት 85 30 ብርጌራት፣ ክፍለ ሰራዊት 96 ብርጌራት 49 ክፍለ ሰራዊት 91 ካ 2 ብርጌራት ቀጽል ሳሕጂ ጽቡቕ ኣሎ ሓጅኻ ክፍለ ሰራዊት 91 ፕላስ ሜጋናይዝድ 74 ካ ቀጽል 74 ኣህዱ قريبك السنة المسلم قريبك 85 96 ሰለስተ ነጥብ ወሲድካ ኣለኻ ኢሳያስ። ኣብ ስርሒት ፈንቅል ዝተሳተፋ ኣህዱታት ህዝባዊ ሰራዊት ክፍላተ ሰራዊት 61 85 70 96 ከምኡውን ሜካናይዝድ ክፍለ ሰራዊት 74 ብርጌዳት 23 34 63 ከምኡውን ውልዶ ሓይሊ ባሕሪ ህዝባዊ ሰራዊት ተሳቲፉ ነይሩ ማለት እዩ። ኣብ ባፅዒ ከለኻስ ሓይሊ ባሕሪ ረሲዕኻ ዳንስካ ናይ መወዳእታ ሕቶ ኸ ህዝባዊ ሰራዊት ብ8 ለካቲት 1990 ምጽዋዕ ንምሓዝ መጥቃዕቲ ብምኽፋት ብ16 ለካቲት ኣብ ትሕቲ ቁፅፅሩ ብምእታው ነቲ ኣብ ኤርትራ ዝነበረ ኣስታት 150,000 ዝኸውን ሰራዊት ካልኣይ ኣብዮታዊ ሰራዊት እንታይ ጽልዋ ነይርዎ? ከም ዝተሰዓረስ ነጊርዎ ማለት እዩ። ከመይ ነጊርዎ? ዳርጋ ካብኦምሲ 30,000 ተሰዊኦም ማለት እዩ። ከምዚ ድማ ስዕረት ናይ ህዝባዊ ግንባርስ ፈሊጡ ማለት እዩ። ህዝባዊ ግንባርሲ ጽልዋ ትብል ኣላ። ጽልዋ ናጽነት ኤርትራ በሲሩ ማለት እዩ። تحت استوعب هبله أي ملسكيان متحاز باطع نتي أب إرترا زنبرة أستات 150,000 زخون سراويت كالاي أبيتاو سراويت أب كبابا مئتاو مالتي أمير نمودة تحتها كاب 13 كسع 15 لكاتيت أب زنبرة علتات ህዝባዊ ሰራዊት ነታ ኣብ ጠዋለት ተኸቢቡ ዝነበረ ሰራዊት ጸላኢ ብመጉልሑ ድምጺ ከምኡውን ብምሩኻት ወታደራት ገይሩ ዝሰዶ ዝነበረ መልእኽቲ ንምንታይ ዕላማ ነይሩ? ኦኬ ቀዳማይ ነቲ ህዝቢ ጅሆ መሓዝ ግቡእ ከም ዘይኮነ ገበን ምዃኑ፣ ካልኣይ እቲ በቲ ኣቐዲሙ ተሳዒሩ ዝነበረ ነፍሲ ቅትለት ምዃኑ ኣቐዲሙ ተሳዒሩ ስለ ዝነበረ ብትገብሮ ነገርሲ ኢትኩም ሃቡ ንምባል እዩ። ከም ሳልሳይ ከዓኒ እቲ መርገፂ ህዝባዊ ግንባር ኣጮ ቀዳመለት ንዕኦም ኢዶም ንኽህቡ በቲ ናይ ፀላእ ማለት እዩ። ከም ዝገለጽክዎ ሙሉእ መልሲ መሊስካ ኣለኻ ኣሚር። ልካ ከም ዝገለጽከያ ብኢሰብኣዊ መንገዲ ጅሆ ሒዝዎ ዝነበረ ህዝቢ ንኸይልክምን ንባዕሉ ሰራዊት ደርግ ኣብ ትርጉም ዘይብሉ ውግእ ህይወቱ ንኸየጥፍእን እዩ እቲ ዕላማ ነይሩ ማለት እዩ። ራይ እሞ በዚ ኣጋጣሚ ሕቶታትና ዝወዲእና ኣለና ማለት እዩ። ክቡራት ተኸታተልቲ መደብ ውድድር ታሪኻዊ ፍልጠት ቡያ ከመይ ጸኒሕኩም? ውድድር ካልኣይ መድረኽ እምበኣር ከም ዝኽትከታተሉ ጸናሕኩም ብውዑይ መንፈስ ቀጺሉ ጸኒሑ ኣሎ እምበኣር ሕጂ ካብዞም 4 ተወዳደርቲ ግና ክልተ ሓደ ዓይነት ነጥቢ ዘምጽኡ ስለ ዘለዉ ናቶም መፈላለዩ ውድድር ስዒብና ክነምጻልኩም ኢና። ምሳና ጽንሑ
كما يصنحكم خبرات تخاتلتي مدب تاريخاوي فلطت بويا باري كم زغت كتاتلو زصنحكم ابز حلف كالاي مدرخ 4 ተወዳደርቲ ነይሮምና ካብኦም ክልተ ተመሳሳሊነት ብዘምጹ ክልተ ተወዳደርቲ ስለዘለው ንዓኦም መፈላለይ ሕቶታት ክንሓትቲና ተወዳደርቲ ናብ መድረኽ ክጽውዐ ቀዳማይ ተወዳዳራይ ወልዲት ሓደገ ብ21 ነጥቢ ካብ ህግራው ማዕርፎ ነፈርቲ ምጽዋዕ ካልኣይ ተወዳዳራይ አሚር ዑስማን ብተመሳሳሊ 21 ነጥቢ ካብ በዓል መዚ ወደብ ምጽዋዕ ራይ ተወዳደርቲ أبزناي مفلالي وددر حانت حتوخ حتكم كلتيكم نتن حتوتات مستقاقيون ويدما كلتيكم مستملسون نابكالا إزوراني حتوتات كنسقرينا حادي كاباكم مزملسون قنا نسو تعواتو خوينو خبزا مفلالي كوتسي مالتي هراي أمير وصر خلطة استراتيجياوي مزلاق كايد مستوسنة سورة إرترا نابتناي مጨረሽታ መከላኸሊ መስመሩ ክኸውን ዝመረጾ ኣኽራናት ናቕፋን ሰሜናዊ ምብራቕ ሳሕልን ዘዝለቀሉ ግዜ ኣብ መበል ክንደይ ወራር ነይሩ ኣብ መፋርቕ 78 እንዲ ኦኬ ናብ ሰሜናዊ ምብራቕ ሳሕል ዘዝለቀሉ ሕቶ ጽቡቕ ጌርካ ተረዳእያ መወዳእታ እንታይ ትሓትት ኣላ أساسا ورا مولو ملسي لكعو أبتي كابتري كساب لكاتي شحن شعتا 279 استخايدة سالساي وراري نمزغ خارز أكل أب قداماي ورار كاب دوببن سفح كبابيتات معراباوي إرتران أزليقو أب كالاي ورار كاب سميناون مبرقاون قنبار كباب أسمران متوعن كومون كاب كرن أزليقو أبزي كنت أوصل صنحنا سالساي ورار كا نابتناي مጨረሽታ መከላኸሉ መስመሩ ክኸውን ዝመረጾ ኣኽራናት ናቕፋን ሰሜናዊ ምብራቕ ሳሕልን ኣዝሊቁ ማለት እዩ ናብትናይ መጨረሽታ መስመሩ ክኸውን ዝመረጾ ኣኽራናት ናቕፋን ሰሜናዊ ምብራቕን ወይ ድማ ሳሕልን ኣዝሊቁሉ ማለት እዩ ወልዲት ቁጽሪ 7 ድሕሪ ምቁጽጻር ማዓስከር ዓዲ ዕለ وجن سلا استوسد جبر ملسي انتاي نيرو انتاي لو تتحدك أمسيو حري مكعتي أدعل استوسد سجنت بوجن سلاي مجمرت أنا إسرائيل شوعت المكنايزد أخاخيبو كبع الفورتو كبابي سواع جلز نبرة ناب دوغولي مكعتي سلا مكعتي غيرو هاي سلتن كوموين كابس مرا استبقسه كابلن زواتنا هاجرنا كبعال جنبار كرن خاب سرايا كله أخاخيبو جنبار جندا عدكيو نعدني عدعله خوات كوني دحتيلاي يوسود سبنتو مالك لوتي زمصو ولا حنتي يلن انترفو تدرعي منبر لوتي زخونه زمصو يلن 3 نتبي وسيد كالغا ولدت دحر مقتصر عبد علا صلاي نت ابغحت لا اسفير وز نبر ميكانايزد برجيد 29 بمنقسقاس نعد علن مقتصر حيل صر مرقعتي فنيو حزباو سراويت تريرو بممكاتون متقعتو بمقصالون ግን እቲ ንረዳት ዝመጽ ሓይሊ ብዘይፍረ ተዘራሪጉ ማለት አራይ ኩብራት ተኸታተልትና ከመይ ጸኒሕኩም ባር ከም ዝኽትሪዎ ዝጸናሕኩም ናይ መዛዘሚ ናይ ካልኣይ መድረኽ ውድድር ሰራሕተኛታት መንእሰያት ኣብ ከተማ ባጽዕ أبزي ودينا لنا إذن أي مفلالي اختكاتاتلو تنحكم مالتي حجة قتيلنا نابنا الشلمات سنسرعتنا خناقتو سناتنها رأي كمي تنحكم كبرات تقتاتلتي مدف تاريخو فلتات بويا مباركة بزي قتيلنا معدال الشلمات نايزي اختكاتاتلو تنحكم كالاي مدرخ وددر إيو كخون نزل شلمات تعدل لنا دما حلفيت مكتتال زوباتات هاقراو محاور من اسيات تمهارون إرترا بتسيتي هيلين عميلين عم مدرخ عدو أبزي وعوعن
ብጣዕሚ ሓያል ውድድርን ዝቐነየ ናይ መንእሰያት ስራሕተኛታት ከተማ ባፅዕ ሳልሳይ ኮይኑ ተዓዊቱ ዘሎ ወልዲ ተሓደገ ካብ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ምጽዋዕ መጽሓፍን ሰዓትን ተሸሊሙሎ ሞራል እምባ ካልኣይ ኮይኑ ተዓዊቱ ዘሎ ወይ ተዓዊታ ዘላ መን ኣሚር ዑስማን ካብ በዓል በዚ ወደብ ምጽዋዕ መጻረይ ማይ ተሸሊሙሎ ገለ ወሲኹም ለኸ ይኮኑ ከቢድ ኣላ ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ ዘሎ ከዓ ኢሳያስ ሃይሉ ካብ ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ታብለት ተሸሊሙሎ ያኔልና ብጽይት የለ هراي مبار كبرات تقاتلتي مدب ودردر تاريخه فلتت بويا نبزي ن4 سنابتي كقصل زقنيه امونغو من اسياس سراحتنياتات كتما باصع ودردر تاريخه فلتت بويا ابز تزازيمولو زمتصومون بخال مدب كسان راخب السلام كنا أسر كحس تاريخ زعانفو أسر كنقد فلتت نزي صعبو حلفنا يكبرت سرد حابن نقحتي وخبطو سواي زدحن بويا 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 نود الدر بويا ما صف فلتت تاريخ زي شيشايا بويا